غير البطولة، لك ميزة بين الرجاجيل بالذات، انك وصلت لشيء يصعب وصوله، من فكرك اللي ينتخي للجمالات، جمعت ربعك وانت قد الحمولة، ووفيت بالتنظيم كل المهمات، واللي يريد المجد عرضه وطوله، يسعى على المعروف في كل الأوقات. والشكر والتقدير واجب نقوله، ولولا ظروفي ما تأخرت لحظات، وجمهورنا وافي ولا به ميوله، أهل الوفا في الضيق ولا المسرات، يعلم الصبيان منذ الطفولة، شيباننا رمز الكرم والمروات، وربعي أهل العادات وصل الرجولة، منهم لقينا مع أهل الطيبة لفتات، يكفي فخر اسمك مع اسم البطولة، لأنك مميز بين الأخوان بالذات. وسلامتكم السماحة.